خدمت انو بیان باشد که خداوند متعال یقولا ینچایت بین که بندگانون دو تا طریقتی که خلق باید با دو تا طریقتی که دنیایی که وجود این مولا که دی بندا دسنا کبھی گناه طرف میچه جبسه کبھی خوش تیانونا برایک چمنچ غنیک ملدن جبسه خدا لا خلق با ینچایت بین تاکي دی بنده که خدای عذاب پو میفوق خدای سزا پو عقاب پو دی بنده که میفوق نیچه خداوند متعال یقوس دو تا کیفیت نیامبو کلی بندان دسنا دنیایی که خلق ما بس دی وجہ پو متس ینتا بیان باشد عزیزانون من ایران ضروری ان کی دو سوالون کہ جب تک اہل بیت علیہم السلامی دی نورانی کلام ذریعے کہ ان جواب تو پہچس ان معصومی کلام نورین نورنا مقابل لا انسان لا امکان مت کی دی مقابلہ باید پو دی فرس امام جعفر صادق علیہ السلام فیق پہ نورانی کلام چی بیان بیت کی چه خداس دو دوست کیفیتی که خلق مبست تاکي من گناه کنم ملدن چبسه گناه طرف میشه چبسه امام فیق پوس کسان مولین عزیزانون امام مثال تانس بیان بیت شخص یود که رگو دست نکامل یود سالم یود رگویانو کود یود کلی ضرورت پو کلی حاجت پو پورا باله دوستون شخص چی مثال کنم بیان شخص یود که کش چی بدر بنا ده دون پاس شخص به رگو کود تن به حاجت پو که ضرورت پو کس پورا بد ده شخص به که ضرورت نه حاجت پو که پورا بدن دو پورا باید بیانو ده دوسرا شخص پو که مدد بدن که روغ بدن کلان جان تکلیف چی مد کلان جان که گول اذیت تانسه که پہلا شخص بلا مدد باید پو که حاجت پورا باید پو کلان جان تکلیف چی مد اب سوال بدیو این که امام فیق مولد جب انسان چه تکلیف مد جب انسان چه جان جان مبسط آیا دی انسان بلا حق یوتا کی دی لس به فلا انعام طلبید پو دی لس به فلا اجرت طلبید پو آیا عاقل انسان دی چیز بلا تسلیم بچه سنا جب کی که دی لس به فلا کل انعام طلبید دی لس به فلا کل اجرت طلبید که دیانو کو اصلا تکلیف چی مپین کو جان اذیت چی مسومین کویر گوی جان اذیت چی مفوق بین دی باوجود کس دی لس بلا چی طلب جو اجرت طلبیدن دی لس بلا کس انعام طلبیدن دیو عقل سلیم عاقل من انسان دی چیز بلا تسلیم بچه منسو نگاه چیز بلا عاقل انسان تسلیم بچه انسوک ده انعام पे طرف کو کوشش دو چاہتے ہیں کہ جب کس کلیر گوئے کا اذیت چکتان سے کلیر گولا تکلیف چکتان سے پس ده تکلیف نہ ده اذیت پہ دیر گوئے کا فوق پہ بعلا اگر جسنا اے مقابل شخص پہ کنا انعام چکلنا یا کھوئی کنا عجر چکلنا تو دی انعام پہ دی عجر پہ ویلیو یرکنین چا دو یری کوشش ذریعے کا ایران تب کنین و دی دون پس انعام پہ یرا چاہ تکلیف چمت پہ یری گوئے کا چاہ زحمت چما فوق پہ جاتو لنس کنین دی انعام پہ لنجس پہ نہ ویلیو میں نہ دیانو لذت میں لذت نہ ویلیو نہ قادر پچیش دیانو یو جب انسان کو زحمت بس کوئی کوئی کا تکلیف تان سے لنکھنی انعام پو لنکھنی دی اجر پنچو جو ویلیو دو لن مر انسان جو لذت جو و فخر محسوس چازن دی انسان پلا دی پر امام فیق ملت کی خدا سیران دس نکتو دنیای کا خلق بس کامل وجود نہ یمبو سالم نہ یمبو یریانو خدا کیوت تانس لیکن دی کیوت تان می باوجود دی رگو دس نہ کامل وجود تانس بھی باوجود یرش چی بدر بنا یران لقبی کا لقبتان سے دوکس علم بس دوکس نا یرز خدایا یرز دس نگتو nga اگر چی گناه بس کنین اگر چی nga گناه مبتلا سونس کنین اگر چی نیچی دانا برایی سونس کنین دولا nga حالا یوت پین دولا nga حال یوت پین که nga دیشی دمیشا یوت پو لیکن دی باوجود nga چی بدر بنا لقبی کا لقبتان سے علم بس دوکس دیان بین سو دی که امنا خدای که نستر خدای یرز nga دی اجرتون خدای یرز nga جنتون خدای یرز nga جنت مقامتون ظاهرین خدا ارحم الراحمین کلی بنده کا لیکن خدا ستنگ نزان صاحب عقل صاحب شعور صاحب انسانیت کنی شخص بود دی انعام پو قبول بچس منتو چه قبول بچس منتو چه در بنا خدا سنگیر گوین کیوت تانس بندی برایی نده جامن لس بیا مشایت پی فیلا لیکن نگی طرفسون عبدی غلط لس پو بس بی باوجود راه تون جران تقوا یودن چیک پھر بھی خدای کن ناس چیز جو جنت تره پھر بھی ناس خدای کن انعام تره پھر بھی خدای کن ناس چیز اجر تره دو عاقلس کبھی قبول بچس منتو چه دیان دی انعام بنو فخر محسوس مهد ده انعام بنو لذت محسوس مد ده انعام بنو چان ویلیو مت کنین اگر ویلیو یاد نگتو یه گولا تکلیف تانسه یه گولا مشقت تانسه توبس کنی انعام پلچو جو ویلیو یاد کنین پس خداوند متعال جزنا ده انسان الله ده جنتنا مقامنا انعامنا عجل ده انسان الله تانچاسین جب کونس لپے کا لپا متا ما بلکہ خدا یہ استانس پر پیتے کیوتی ذریعے کا
که ده چیزون که خدا حد پوتی فیلا بار و شیمنا دو بس نگاه تو خدا خونه چی دانتن جو اجر دانتن خدا خونه انعام دانتن خدا خونه جنت دانتن اما خدا خون روی کیوت دانس کامل وجود شد دی با وجود اگر ایران دست تو خواهان ما بکنن نتوخ بس اگر خداوند متعال یقبض خواهد دست نتو جنت جنت بدن مقام دن انعام بدن دست نه بیچاره دست نگاه تو زحمت بس کوشش بس تکلیف بس بکن پیانو این است که در میان عادل مسون بس خدا چینجو عادلین و انسان عقل پس کی طرف انگار دست نگاه تو امور بچه‌سین عدالتی طرف عاقل انسان این عقل است امور بچه‌سین نه نه چیزی پر عدالت تو پر باشدین پس یعنی عقل بزرگ دیرز عدالت این مایوت پیچیشی است خدای کنه منگی ما بچه خدا یلان تانسا یوت پین جنت مقام یلان اجر تانسا یوت پین لیکن یلز زحمت ما با یلز دیگه تکلیف بتا اب تکلیف نه زحمت متا ما یلز پھر بھی خدای کا خدا نه تانسا نه رحم الرحیم لیکن یعنی عقل پس دیو قبول بچس من دنی حق نو من چدر بناز دی فلجان قربانی ناس متانس کنین انا عدد انو تصبصون کی خداوند متعال یقبض خلق بس لیکن دو دوسلا خلق ما بس کی اصلا یعنی گناه طرف میشه بس لیکن دی چیز پر خیال عزیزانون جوانانون خداوند متعال یقبض قال لشی گری کسکال سد نگاتو de laspo باید پیانو یعنی قدرت یوتن دی قدرت یوت پی دی laspo خدا سکاس کنیم دی یعنی قدرت مت پیلات خدا کبی بیس کاچاس من چه خداوند متعال یقبض دی آیات پیغمبر تفسیر که ان الله لا یکلف نفسا به تحقیق خداوند متعال یقبض قال سوچی که دو تکلیف چیک لا یکلف دو تکلیف چیک دو لشک دو امر چیک جاری بچاس من الا وسعها جب تک کوانوک دی صلاحیت یوت منه کوانوک دی طاقت پو یوت منه دی چیز پو خدا اصلا کچاس من در بعض انسان چیز رجو در کی دی من گناه طلب هم چوک سر لیکن گناه طلب من چندوک دی گناه لاست من بس من یان نمیندوک دیو چین در بنا اگر چه خدا زیریانو دی صلاحیت پتانس دی قدرت پتانس کی یان دی گناه طلب میچایتی فلا دی گناه زینا یاد دوری اختیار بعد خدا از نه قدرت تانس الا وسعها جنا یریانو قدرت دان دی قدرت حساب خدا دی که تکلیف زنا کرتا تنگ زنا پس دی بهانه خدا بارگاه هم میگه چون کی اچھا دو بس منه یعنی چه تو جب که خدا دیره چی دانسو جو ده صلاحیت پتانس یود کی ده قدرت پتانس یود کی که یلان دی لاس پشتیانا یلان اگر سکور با باشد نه دو سکور با یعنی چه یود تاب یلان خدا دی چیز امر تانس کی یلان صلاحیت یود کی دو سکور با یود بی لیکن یلز دو مال میکن چه دو چین جو یری خطا این دی فل عزیزان در این تا مثال چه بیان بید که مثلا دکتر چی زرد که یریانو دی مرض پویونسی این دی چیز پویانو یلان مشغول دوست دی چیز پوزوس پیکا دی چیز مال کون سپیکا یلز دی چیز پیانو دوری اختیار بود یلان شفا تو پسین ده شخص پر دکتر اسپرا ماین مچ باز یان دلاس پیانو کو مشغول سون یا دی چیز پوزا شروع سون یان کوی که دی مرض پچ سون جو عالی سون اب دی مرض بو کوی که عالی سن آیا دو دکتری غلطی اینا یا کوی غلطی دکتر نه یان لمستان ده یعنی قابلیت دو گری دی مرض بو شفا تو بالا لیکن دی چیز پیرس کور با باشه مسکور چند دو چیز یری خطا سون پس دیانت الله خداوند متعال یقبض یعنی دی صلاحیت پتانس یعنی دی چیز تو بوز دی چیز پو سکورز لیکن دی صلاحیت پی باوجود یعنی دی چیز پی مبتلا سون یعنی دی گناه طرف یعنی ارتکاب سون اب دی خطا بو خود بنده شرگوز خدا نعوذ بالله من شرگوز خدا نه یعنی دی صلاحیت پتانس یوت پین که یعنی دی گناه طرف ماچا یعنی دی برایی طرف ماچا یعنی حق طرف یوم پی یعنی قدرت نه صلاحیت تانس یوت پین لیکن یعنی سون چنه دیانو چیزو جو یعنی خطا کار سون بس عزیزان خداوند متعال یعنی دی روی زمین بگه خلق بس دو تو طریقه چی که خلق بس که یلان دسنا برایی طرف چه دسنا برایی طرف میچایت پی صلاحیت تانس قدرت تانس یلان خلق بس پس دیرینگ دسنا گاسو چی جهنم یا چه نگاسو چی خدای عذاب یا اگر سون دسنا خدا دی چیز بگه تتمه خدا سمت کی چی بس گلی بندو جنتی طرف اومد پو چی بس حق طرف اومد چی بس گلی ذات پروردگار بارگاه طرف اومد پو لیکن خود انسان دسنا چی چه در بنا بعض اوقات جهالت غفلت وجہ سے کا خود انسان گمراهی طرف چه خود انسان ضلالت طرف چه جب خود انسان اختیار ضلالت نه گمراهی طرف سون دسنا آیا دی انسان بلا حق اینه کی خود جنت انکر بد پو آیا حق اینه کی ده ضلالت نه گمراهی نه سوپی لمی طرف ماشا کنن یامبو کوان تانسانی مقام پو کوان تانسی منزلت و آخرت یان دفخان تو آیا دو ده انسان بتام تو آیا خدای عدالت اینا کی خودس نه گمراهی سون سے جامن لات بس غنی لات بس خدا میدان فپیلات بس رای نفس پوزس نه دنیای فلاتون سون خان بتام تو آیا دو خدای عدالت اینا چانه دیانو خدای عدالت पे याद रखना तो معیار یاد بالا तुमसे دیفرت خداوند متعال انسان لا صلاحیت تانس لیکن بعد انسان اس کلی صلاحیت کو صحیح لامی کا کل جنتی طرف چه خدای اجر پتو خدای انعام پتو اما بعد انسان است خدا تانس به صلاحیت و غلل لم یعنی کل کو جهنم یعنی خدای عذاب چه تن عاجزان یعنی تان سوال جواب یعنی تان سپا تونه دکتر ان شاء الله یوم یت بی وقت یعنی یان دو معلومات کا تو کلی انت خدمت یوم و السلام علیکم